Zor spas tikîş vê vîdyoyê Xwedê te pîroz bike Xwedê we bêle em ke hiro ji Încîl Meta bixwîne ji Îshahê heftê de ayetê 21 de Xwedê dibê ne bi dengkirinê bel bi kar yanî ne bes bi bez hona ma hona mu hona dikim lê ava Xwedê fiil dixwaze dibe ol û fiil yanî Xwedê fiil ji te dixwaze tu kar ke. ليس كل من يقول لي يا رب يا رب يدخل ملكوت السماوات بل من يعمل بإرادة أبي الذي في السماوات. لفداره مسیح شما را حوال داده دبه نه هر یکی گو یا رب یا رب اگه درباسی حزمان به درباسی مملکت خوده به بل من يعمل بإرادة أبي الذي في السماوات. یه پیوه باوه من العزمانا بمشه. درباسی عزمانا به و پیوه و همزانن خوده و پیوه خواب یکن. مسیح پیوا خوده فخوده و پیوا خواب یکن. لفداره مسیح که کره خوده د آره و کره خوده جی او لقب. وک چاوا از کره عفرینه ما تو کره قامشلو تو کره کردستانه و صايم. في ذلك اليوم سيقول لي كثيرون يا رب يا رب أليس باسمك تنبأنا وباسمك طردنا الشياطين وباسمك عملنا معجزات كثيرة؟ دبي دوي روجه دا قال لك کس امرا ما بناوي تا معجزات يعني بناوي يسوع المسيح ما معجزات چه ذكرن و مثلا با ذكر و ما گونه شياطين ما نا گونه جن. شياطين يعني شيطانة اره شياطين ما ج إنسان طرد ذكر يعني ما بناوي تا معجزات چه ذكر حرتشت يعني. ولكن عندئذ أصرح لهم از بوان ربيجم إني لم أعرفكم قط از وكوك ناصنعكم ابتعدوا عني يا فاعل الاسم. جمد دوركافن یه کار نقنج دکن. يعني خدا دل ما دخوازه خدا دخوازه دل ما ورا باش به سپی به نه دل ما ورا رش به. وصا خدا ناخوازه. ف لفرجي مسيح حاول دجمارا دبي ام دل خود ام دو مسيح كابن و مسيح دل ما دبینه چاوایه. اگر دل ما نباشه لوی دنیا خدا که نباش به ما رو هر کس خاناز که چاوا دو مسیح کتیه چاوا او دکه. و اره قالك کسی هانه او نا مسيحيين ودبي وار بنا راو معجزات هم كذا كنا او حمود راو جيب هافر اشتغالينا ودار كرنا فيديو تركيب كرنا وصو يعني بشي ما كان يعني او جيت راو. وقال لك كان مسيح ناس كان وبنوفي يسوع المسيح معجزات كذا كلا عم دبين عم شدينا كدنا عم طاب دينه فلانينا يا فلانينا. اره لا بنوفي يسوع المسيح معجزات اراد شركة اره فمسيح قال لك حاج دادك اگر تتخوازه انجیل بخوینه رقم دوی تعلیق که یا سرخواست رقم دو دوش مرا یازه که. اره از کتاب انجیل بلاش تاگینم. وان اوکی.